خوندن بهترین نعمت خداوندی است، ولی متاسفانه بعضی والدین در تعلیم و تربیت فرزند سهلانگاری میکنند و هرچند که در نیمه شبی فرزندان آنها در کوچه ها گشت و گذار می‌نمایند، از حال آنها خبردار نیستند. گروه ایجادی تلویزیون تاجیکستان در یکجایگی با کارمندان وزارت کارهای داخلی چند شب در شهر دوشنبه ریدهای مشترک داشتند. در این ریدها که در مرکزهای دلخوشی مخصوصا اینترنت کافه ها گذرانیده شد، به نظر می رسید که حالا هم از بی‌پروایی بعضی والدین فرزندان آنها به کوچه‌گردی و کارهای بیهوده مشغولند. در یک چنین ریدی که ما با کارمندان وزارت کارهای داخلی و کارمندان شعبه کارهای داخلی سینا 2 شهر دوشنبه در چند مرکز اینترنتی داشتیم، بعضی ها را آنقدر ثبت کردن ما ناخوشایند بود که کوشش میکردند مانع ثبت ما شوند. هرچند ساعت از 10 شب هم گذشته بود، ولی چنین مرکزها پر از جوانان و نورسان بود که اکثریت دعوا میکردند دانشجوی هستند، نه خواننده مکتب. متاسفانه این عمل فرزندان بعض والدین را آنقدر نگران نمیکرد، در حالی که مضمون اساسی لایحه قانون را عهده‌داری های پدر و مادر در تعلیم و تربیت فرزند تشکیل می‌دهد و این عهده‌داری ها از آن عبارت میباشد که پدر و مادر و آموزگار باید تمام دانش و ملکه خود را برای تربیت درست فرزندان روانه نمایند، تمام واسطه و شرایط را مهیا سازند که فرزندشان بیشتر به دانش آموزی و از خودکنی کسب و هنر مشغول شوند، نه کارهای بیهوده و شبگردی. این حال باید مثلا از ساعت 8 فرزند نابالغ شما در خانه باشد. نه یک جا ترگول کفر اومدیم و برو اومدیم برو این روز ما همی هر روز ترگول کمی کنیم. این هم در حالی است که مسئولین خدمات پیشگیری حقوق ویرانکنی بین نابالغان و جوانان وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان میگویند قریب همه روزه از جانب این نهاد نسبت والدین بی‌مسئولیت چاره‌های قانونی اندیشیده می شود. در خدمات کار با نابالغان و جوانان وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان یک قطار نقشه و چاره‌بینی ها عملی گشته ایستادند. ما ریدهای طلبنده، آوارگر، نورس میگذرانیم. نابالغانی که به حقوق ویرانکنی های گوناگون، به آوارگردی، طلبندگی، به مشغول شدن به سودای کوچگی، فروختن چیپته ها، در نقلیات مسافرکش جمع کردن راه که راه، در اینترنت کافه ها مشغول شدن به بازی های کامپیوتری در وقت های درس، به استعمال کردن نوشاکی های سپیرتی مشغولند. من همین بچه ها به شعبه کارهای داخلی دسترس کرده شدند، با پدر و مادر آنها دعوت کرده شدند، با آنها کارهای فرماندهی گذرانده شدند و بسیار کودکانی که الکی یک چند مرتبه آورده شدند و به همین حقوق ویرانکنی ها دست میزنند، پدر و مادران آنها با ماده 90 من همین کودکس حقوق ویرانکنی مأموری جریمه بندی کرده شدند. همه گونه صنعت از جمله صنعت تربیه هم مقصد دارد که جایی چیزی طبیعت نداده را پورا نماید. ارسطو قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر و مادر در تعلیم و تربیت فرزند از 6 باب و 17 ماده عبارت بوده. در بند یکم ماده 12 آن آمده است که آموزگاران، مقامات دولتی، مؤسسه و دیگر تشکیلات هایی که مسئله های وابسته به تعلیم و تربیت کودک را تنظیم می‌کنند، عهده دارند که عاید به پیشگیری حقوق ویرانکنی ها از طرف کودکان تدبیرها اندیشند. هرچند ساعت از 22 شب هم گذشته است، ولی از بی‌مسئولیتی بعضی والدین فرزندان آنها در کوچه با آوارگردی مشغولند یا در مرکزهای دلخوشی وقتی خود را می‌گذرانند، مخصوصا در اینترنت کافه‌ها که در رفت یک رید مشترک ما با کارمندان وزارت کارهای داخلی و کارمندان شعبه کارهای داخلی ناحیه فردوسی شهر دوشنبه داشتیم، این حالت‌ها به قید گرفته شدند.
به نظر می رسد که بعد قبول قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر و مادر در تعلیم و تربیت فرزند در جامعه، سطح آواره‌گردی و حقوق ویرانکنی و صادر گردیدن جنایت‌ها از جانب جوانان و نورسان نسبت به سالهای گذشته پستر شده است و پدر و مادران نیز برای تعلیم و تربیت فرا گرفتن فرزندان چاره‌های ضروری را اندیشیده، شرایط خوب و معرفتناک نمودن آنها را به راه مانده ایستادند. ولی در رید نوبتی ما با کارمندان وزارت کارهای داخلی و کارمندان شعبه کارهای داخلی ناحیه فردوسی شهر دوشنبه در یک شب بارانی در مرکزهای اینترنتی دیده میشد که پر از جوانان و نورسانند. متاسفانه در بین این جوانان خوانندگان مکتب نیز کم نبودند. حتی بعضیش دعوا میکردند که در ناحیه‌های دوردست استقامت میکنند. پدر مادر داری؟ پدر مادر داری؟ در این وقت چندی یک جو میخونی؟ دارم در همین کلاسیم زندگی میکنم. مکتب شخصی نویه؟ بردکی نو فامیلی. باعث تأسف است که در این مرکزها جوانان و نورسان به هر گونه بازی‌های وحشتناک و بی‌رحمی مشغول می‌شوند که این بر روح و روان آنها به تاثیر نمی‌ماند. همزمان در رفت رید ما معلوم شد که بعضی‌ها در این گونه مرکزها بجز هر گونه بازی‌های ضررآور باز به نوشیدن نوشاکی‌های اسپریتی نیز مشغول بودند. در این مرکزها نرخ اینترنت برای یک ساعت خیلی گران به نظر می رسید و جوانانی که در این مرکزها دعوا می‌کردند دانشجویی هستند به جای بازی‌های بی‌معنی و ضررآور این مبلغ را می‌توانستند در خریدن کتاب یا دیگر اشیاء ضروری برای تعلیم و تربیت صرف می‌کردند و این کار خیلی باعث دستگیری بود. یا بعضی‌ها که در این مرکزها به نظر می‌رسید لباس خوب نداشتند می‌توانستند این مبلغ را برای خود لباس زمستانه بخرند. در رفت رید کارمندان مقامات نابالغانی را که شخصیتشان معلوم کرده نشد به شعبه کارهای داخلی ناحیه فردوسی برای حجتگذاری آوردند و بعد ترتیب دادن حجت‌های ضروری آنها را به قبولگاه تحویلگاه وزارت کارهای داخلی می‌گذرانند که والدینشان می‌توانند بعد پیشنهاد نمودن حجت‌های تصدیق کننده شخصیت نابالغ آنها را از این تحویلگاه ببرند. در رفت برنامه دو نفر زنان که میگفتند مادر این نورسانند هرچند ما کوشش کردیم ولی با ما صحبت کردند نخواستند. یا حجتشو به حجت تو چی مقصد بود میکنید؟ زن راحت بشن شما چی جواب میتون؟ باز میبریم قبولگاه تحویل وزارت کارهای داخلی در جاشو میکنیم جای گرمک او خود سری جاتاشو بگیرید شو برید کتان بس پرابلم افاجون. از جانب مقامات دخلدار نسبت چنین والدین نیز چاره‌های ضروری اندیشیده می شود. به اندیشه کارمندان کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان اکثریت چنین نابالغان در عائله‌های ناسالم به وای می‌رسند. کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان با مقصد آگاهی پیدا نمودن به واسطه اصول خانه به خانه را براه مانده است که در آن حقوق شناسان، روانشناسان، اعضایان همون محله ها، فعالان محله ها و خودی کارمندان مقامات حفظ حقوق شامل می باشند به واسطه به همین عائله های آسیب پذیر تشریف می بیارند و وقتی که سبب می پرسین برخی از آنها سبب می گویند که پدر و مادر برخی از همین نورسان در مهاجرت مهنتی هستند یا اینکه برخی دیگر وضع اقتصادی عائله را بهانه می کنند، برخی دیگر همین محیط ناسالم عائله را. من فکر می کنم که اگر محیط عائله سالم باشد گفته ها شنیده می شود. اگر محیطی است عائله سالم باشد البته تربیت فرزند نیز درست برآورده می شود. یعنی که سبب و عامل ها این ناسالمی برخی از عائله های تاجیک است.
امروزها هزاران انسان‌هایی هستند که بناخون فرزند زارند و آرزوی داشتن فرزند و تربیه و به وای رسانیدن آن را دارند، ولی متاسفانه امروزها والدینی هستند که در تعلیم و تربیه فرزند بسیار کم توجهند. اکنون چنین والدین را ضرور است که بیاندیشند در آینده فرزند آنها کی خواهد شد و به والدین چه خدمتی خواهند کرد، چون که یک نورس یا یک جوان نمیتواند در چنین مرکزها تربیه بگیرد که فردا برای والدین خدمت رسان باشند، چون که مرکز اینترنتی تربیتگر یک جوان سالم و با رحم نبوده در این گونه مرکزها تنها بیرحمی و کشتار و قتل را میتوان آموخت. بهترین نعمت خداوندی است، ولی متاسفانه بعضی والدین در تعلیم و تربیه فرزند سهلنگاری میکنند و هرچند که در نیمه شبی فرزندان آنها در کوچه ها گشت و گذار می‌نمایند، از حال آنها خبردار نیستند. گروه ایجادی تلویزیون تاجیکستان در یک جایگی با کارمندان وزارت کارهای داخلی چند شب در شهر دوشنبه ریدهای مشترک داشتند. در این ریدها که در مرکزهای دلخوشی مخصوصا اینترنت کافه ها گذرانیده شد، به نظر می رسید که حالا هم از بی‌پروایی بعضی والدین فرزندان آنها به کوچه‌گردی و کارهای بیهوده مشغولند. در یک چنین ریدی که ما با کارمندان وزارت کارهای داخلی و کارمندان شعبه کارهای داخلی سینا 2 شهر دوشنبه در چند مرکز اینترنتی داشتیم، بعضی ها را آنقدر ثبت کردن ما ناخوشایند بود که کوشش میکردند مانع ثبت ما شوند. هرچند ساعت از 10 شب هم گذشته بود، ولی چنین مرکزها پر از جوانان و نورسان بود که اکثریت دعوا میکردند دانشجوی هستند، نه خواننده مکتب. متاسفانه این عمل فرزندان بعضی والدین را آنقدر نگران نمیکرد، در حالی که مضمون اساسی لایحه قانون را عهده‌داری‌های پدر و مادر در تعلیم و تربیه فرزند تشکیل می‌دهد و این عهده‌داری‌ها از آن عبارت میباشد که پدر و مادر و آموزگار باید تمام دانش و ملکه خود را برای تربیه درست فرزند چاره‌های ضروری را اندیشیده، شرایط خوب و معرفتناک نمودن آنها را به راه مانده ایستادند. ولی در رید نوبتی ما با کارمندان وزارت کارهای داخلی و کارمندان شعبه کارهای داخلی ناحیه فردوسی شهر دوشنبه در یک شب بارانی در مرکزهای اینترنتی دیده میشد که پر از جوانان و نورسانند. متاسفانه در بین این جوانان خوانندگان مکتب نیز کم نبودند، حتی بعضیش دعوا میکردند که در ناحیه‌های دوردست استقامت میکنند. پدر مادر داری؟ پدر مادر داری؟ دایی وقت چندی یک جو میخونی؟ آیدانلارم در همین کلاسیم زندگی میکنم. مکتب شخص شخصی نوعیه؟ رودکی نو فامیلی. باعث تاسف است که در این مرکزها جوانان و نورسان به هر گونه بازی‌های وحشتناک و بیرحمی مشغول می‌شوند که این بر روح و روان آنها به تاثیر نمی‌ماند. همزمان در رفت رید ما معلوم شد که بعضی‌ها در این گونه مرکزها بجز هر گونه بازی‌های ضررآور باز به نوشیدن نوشاکی‌های اسپریتی نیز مشغول بودند. در این مرکزها نرخ اینترنت برای یک ساعت خیلی گران به نظر می رسید و جوانانی که در این مرکزها دعوا می کردند دانشجوی هستند، به جای بازی های بی‌معنی و ضررآور این مبلغ را می توانستند در خریدن کتاب یا دیگر اشیای ضروری برای تعلیم و تربیه صرف می کردند و این کار خیلی باعث دستگیری بود. یا بعضی ها که در این مرکزها به نظر می رسید لباس خوب نداشتند، می توانستند این مبلغ را برای خود لباس زمستانه بخرند. در
дар рафти рейд кормандони мақомот ноболиғонеро ки шахсияташон маълум карда нашуд ба шуъбаи корҳои дохилии ноҳияи фирдавсӣ барои ҳуҷҷатгузорӣ оварданд ва баъди тартиб додани ҳуҷҷатҳои зарурӣ онҳоро ба қабулгоҳ таҳвилгоҳи вазарати корҳои дохилӣ мегузаронанд ки волидайнашон метавонанд баъди пешниҳод намудани ҳуҷҷатҳои тасдиқкунандаи шахсияти ноболиғ онҳоро аз ин таҳвилгоҳ бубаранд. дар рафти барнома 2 нафар занон ки мегуфтанд модари ин наврасонанд ҳарчанд мо кӯшиш кардем вале бо мо суҳбат кардан нахостанд. Бия ҳуҷҷат тушо. Беҳуҷҷат охир чӣ вақт қиса гузар метавонӣ? Гайне роҳат мешаванд шама чӣ ҷавоб метавонад? Ҳозир мебарем қабулгоҳи таҳвилгоҳи вазорати корҳои дохилӣ дар ҷойшон мекунем, ҷои гармат, овақот, саҳари ҷоташо бия бигирӣ шугрӣ гудакотон без проблема паҷон. аз ҷониби мақомоти дахлдор нисбати чунин волидайн низ чораҳои зарурӣ андешида мешавад. ба андешаи кормандони кумитаи кор бо занон ва оилаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон аксарияти чунин ноболиғон дар оилаҳои ва бисёр кӯдаконе ки аллакай якчанд маротиба оварда шуданд ва ба ҳамин ҳуқуқвайронкуниҳо даст мезананд, падару модарони онҳо бо моддаи 90 манамин кодекси ҳуқуқвайронкунии маъмурӣ ҷаримабандӣ карда шуданд. ҳама гуна санъат аз ҷумла санъати тарбия ҳам мақсад дорад ки ҷои чизи табиатнадодаро пурра намояд. Арасту қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулияти падару модар дар таълиму тарбияи фарзанд аз 6 бобу 17 модда иборат буда, дар банди 1 моддаи 12 он омадааст ки омӯзгорон, мақомоти давлатӣ, муассиса ва дигар ташкилотҳое ки масъалаҳои вобаста ба таълиму тарбияи кӯдакро танзим мекунанд, ӯҳдадоранд ки оид ба пешгирии ҳуқуқ вайронкуниҳо аз тарафи кӯдакон тадбирҳо андешанд. ҳарчанд соат аз 22 шаб ҳам гузаштааст, вале аз бемасъулиятии баъзе волидайн фарзандони онҳо дар кӯча ба оварагардӣ машғуланд ё дар марказҳои дилхушӣ вақти худро мегузаронанд, махсусан дар интернет-кафеҳо ки дар рафти як рейди муштараки мо бо кормандони вазорати корҳои дохилӣ ва кормандони шуъбаи корҳои дохилии ноҳияи фирдавсии шаҳри Душанбе доштем, ин ҳолатҳо ба қайд гирифта шуданд. ба назар мерасад ки баъди қабули қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулияти падару модар дар таълиму тарбияи фарзанд дар ҷомеа сатҳи оварогардиву ҳуқуқвайронкунӣ ва содир гардидани ҷиноятҳо аз ҷониби ҷавонону наврасон нисбат ба солҳои гузашта пасттар шудааст ва падару модарон низ барои таълиму тарбия фаро гирифтани фарзандон равона намоянд, тамоми восита ва шароитро муҳайё созанд ки фарзандашон бештар ба донишомӯзиву аз худкунии касбу ҳунар машғул шаванд, на корҳои беҳудаву шабгардӣ. айни ҳол бояд масалан аз соати 8 фарзанди ноболиғи шумо дар хона бошад. نه یکجا ترافیک کفر اومدیم و برو اومدیم برو این روز ما هم هر روز ترافیک میکنیم ин ҳам дар ҳолест ки масъулини хадамоти пешгирии ҳуқуқвайронкунӣ байни ноболиғону ҷавонони вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон мегӯянд, қариб ҳамарӯза аз ҷониби ин ниҳод нисбати волидайни бемасъулият чораҳои қонунӣ андешида мешавад. дар хадамоти кор бо ноболиғон ва ҷавонони вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон як қатор нақшаву чорабиниҳо амалӣ гашта истодаанд. мо рейдҳои талбанда, оварагар, наврас мегузаронем. ноболиғоне ки ба ҳуқуқвайронкуниҳои гуногун, ба оварагардӣ, талбандагӣ, ба машғул шудан ба савдои кӯчагӣ, фурӯхтани чиптаҳо, дар нақлиёти мусофиркаш ҷамъ кардани роҳгиро, дар интернет кафеҳо машғул шудан ба бозиҳои компютерӣ дар вақтҳои дарс, ба истеъмол кардани нӯшокиҳои спиртӣ машғуланд. мана ҳамин бачаҳо ба шуъбаҳои корҳои дохилӣ дастрас карда шуданд, бо падару модари онҳо даъват карда шуданд, бо онҳо корҳои фаҳмондадиҳӣ гузаронида шуданд.